ابتداسندر سری تعریف اللہ تعالیٰ حق یس اللہ تعالیٰ تعریف لائق درود سلام سن حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تم اللہ تعالیٰ سن آخری پاغمبر تمن کن آئے اللہ تعالیٰ سن آخری کتاب یعنی قرآن نازل کر اس قرآن تمام انسانیت خاطر شو ہدایت اللہ تعالیٰ دین یت جماعت است ہدایت ماہ رمضان چونکہ ماہ قرآن اتھ پہ زن تھی ونیک تام اس وم قرآن مجید عظمت بوزن اللہ تعالیٰ کر انسان دلن منور قرآن مجید کے نور سے چونکہ ماہ رمضان ماہ قرآن یہ چیز ملحوظ نظر تھی سمجھ میں مناسب کہ قرآن مجید کی اکہ آیت تو کر بہ مختصر مانا تہندس خدمت مز بیان یہ آیت بڑ مشہور اچھ آیت الکرسی امی چی فضیلت وارد سپزمز احادیث مبارک اندر حدیث مبارک مفہوم چھ فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک شخصن پڑ آیت الکرسی امس تو جنتس مز گھسنس صرف موت حائل یعنی اگر امس موت آو یہ گھس براہ راست جنت اندر اتھے پہ امی آیت الکرسی واریاہ فضیلت آمت احادیث مبارکن اندر بیان کر مختلف احادیث ام کس فضیلت پر دلالت کر رب العالمین ات آیت الکرسی کس ابتداس مز کرن بیان اللہ لا الہ الا ہو اللہ تعالیٰ ہس علاؤ چھن کہن تی الہ کہن تی چھن اللہ تعالیٰ ہس علاؤ معبود برحق معبود اگر چھ وارا شیر مگر معبود برحق چھ اکوئی سگو حضرت رب العالمین کہن تی چھن الہ سوائی حضرت اللہ جل شانہ یہ چھ دعویٰ ات آیت الکرسی اس میں مگر ات دعویٰ چھ نو دلیل ام پت بیان یان کر دعویٰ چھ اخ دلیل چھناو رب دپن بشست ہند الہ بشست ہند معبود گڈنیش دلیل الحی تکیز بشست زند کان ہیکی یہ دعویٰ کرت آز تہ بچھو زند تیل چھ سب بچ الہ نعوذ باللہ امس ونو کی چون حیات چھ عارضی حیات رب سن حیات چھ حیات حقیقی امس ونو تناسا آوک نہ پن مرضی نہ گچھک پن مرضی ثے نشے انس مز پن مرضی شامل نشے ثے گسنس مز پن مرضی شامل الحی رب شو زندہ زندہ شو کیا تمس ای عظام موت دویم دلیل القیوم سو چھ ہمیش قائم تمس این زہن تی موت کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام یہ کیا سایت دنیا اس میں اکثر سے جو فنا گت اخ چیز روزی باقی اخ ذات روزی باقی سگے اللہ تعالی سن ذات واحد اللہ تعالی سن ذات بابر یہ روزی باقی گو رب شو زند زند شو موت یہ سزا القیوم سو چھ ہمیشہ قائم تم سید ذہن تے موت اگر کان پریشان زد کان مصیبت زد کان تکلیف اندر کان پریشانی اندر اگر یہ اللہ تعالیٰ ہس ناد لائی صبح سناد رب شکرن بیان لا تأخذہ سنۃ ولا نوم بشس زامن نشت پاپ بشس نندری نشت پاپ اس پریشانی ولمت اس تکلیف ہو کھیمت اس مصیبت ہو ولمت سو یم ساتھ میں آلو لائی بوزس کیاز نش میں زامن نش میں نندر بعض مفسر چھ کرن بیان اللہ تعالیٰ ہیکے ونت صرف ہے مشن نندر ربن کیاز ون گڈ مشن نش بشو زامن نشت پاپ تم پتہ ون بشو نندر نشت پاپ اصل چھ علماء فرماون
یس ہسا زامن زامن غفلت ابتدا اور ام غفلت انتہا نندر اللہ تعالیٰ فرما بس غفلت کی ابتدا نش پاک غفلت کی انتہا نش پاک اس مصیبت ولمت آپ پریشانی کھیمت آہ دہل لن مے ناد روت لن ناد بند کمرس مز لن ناد کھل میدان مز لن ناد یتن مرضی چھس تتن یہ ناد بوزس ذات ذل جلال حضرت اللہ جل شانہ جل ذکر ام پت چھو اللہ تعالیٰ ژورم دلیل پیش کر دعوا اخ بس تہد الہ بس تہد معبود دلیل نو الحی بس زندہ القیوم بس قائم لا تأخذه سنة ولا نوم بس زامن نش پاک بس نندر نش پاک ژورم دلیل دعوس لہو ما فی السماوات وما فی الارض رب دپن زمین و اسمان مین ملکیت بس دمس یھن دن مے کہین جبر اللہ تعالیٰ ہیکو نبر کر زمین تو آسمان رب سلکیت سی زمین و آسمان مالک سہ یھ دن دیس یھ کن چیز نش محروم تہین دیس حدیث فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمو کور بیان اگر ساری امت گچھی جمع یت کت پٹ کی تم واتنانی ز کونی قسم خیر اگر یہ خیر اللہ تعالی ہن چنس مقدرس اوس نہ تھومت کہین ہکی نہ ژم خیر واتن اور اگر ساری امت گچھی یت کت پٹ جمع یم واتنانی ز کونی قسم شر اگر یہ شر اللہ تعالی ہن چنس مقدرس اوس نہ تھومت کہ ہکنی نہ ژم شر واتن خیر تشو اللہ تعالی سندس اختیارس من اور شر تشو سوی رب مالک وَإِن يَمْسَسْكَ اللَّهُ بِدُرٍ فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا وَإِن يَمْسَسْكَ بِخَيْرٍ فَهُوَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٍ یعنی بیجائشو فلا راد لفضله خیر و شر مالک شر رب دپن زمین و آسمان یشو شمین ملکیت بوشو سمیت مالک بہت دن دمس یھن کا محروم تون سہ تون محروم یل بن محروم اگر سوری انسانیت جمع گھس دپن امس دمو کیسا کہین ہس ام پتہ رب فرما میان عزن ورا ہن سفارش تہن یل میون یھن آل ہاں سفارش کر رسول اکرم صلی اللہ علیہ وسلم متعلق سون ایمان تم شافی محشر تو ساقی کوثر قیامت کے دہ کریں امت کس حقس من شفاعت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس پہ اللہ تعالیٰ دعا کر اس پہ اللہ تعالیٰ سوال کر اے بار الہ یل قیامت بپا سپد اس کرز نبی علیہ الصلاۃ والسلام سن شفاعت نصیب اس پہ اللہ تعالیٰ سے دعا کر رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو پانس متعلق کہ شافی محشر امت کس حقس من کرو ان شاء اللہ شفا مگر شفاعت کریں نبی علیہ السلام تم سندس حقس من یم سند خاطر اجازت دی پانے حضرت رب حدیث اخ کور بیان رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمو فرمو میون اسعد الناس بشفاعتی یوم القیامة من قال لا الہ الا اللہ خالصا من قلبه او نفسه تمو فرمو قیامت کے دہ کرو اس تم شفاعت یمو خالص دل سان عقیدہ توحید اقرار و اعتراف کر یمو دل اس مز عقیدہ توحید راسک کر مختصر تم سندس حقس مز کر شفاعت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر سو شفاعت تہ اللہ تعالی سند اذن سم سندس بارس مز اللہ تعالی اجازت دی تمسی کر شفاعت رسول اکرم صلی اللہ علیہ وسلم ام پتہ پونچم دلیل ادعوس یعلم ما بین ایدیہم وما خلفہ رب دپن بشس علم تھون یہ کیا سا تو بروہ تو یہ کیا سا تو پاہ معبود آسن خاطر شو یہ علم ورا ضروری یعنی اس معبود آس اس رب آس تم سند خاطر شو یہ علم ضروری سو گژھ زانن ماضی تہ سو گژھ زانن حال سو گژھ زانن مستقبل اکس علاقس مز شخص اخ ام کور اک دو دعوی
دوبنے رب ہسا چھ قران اس مز ونن یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم رب ہسا چھ فرمان اے لوکو مین عبادت کریو یم ربن تہ پد کرنو بے کرن تہ ابراہیم لوخ پد ایم دو میون تہ چھ دعوا بہ ہک پد کرت کیا لوخ کرنا مین عبادت امس دوبک ژ کت پڑ ہک پد کر ایم دوپ انیو سا جار ایم اون جار ات جارس مز بر نجاست یا گندگی بر پتھون یہ جار بند کرت کہن دہن ہند خاطر ام پتہ یلی کہن دوی بعد یہ جار کھولنا آو ات قیمتی ایم اون لوکن لوکو مے ونیاو نا بہ ہک پد کر یمو ون سے ون چھ اصل امتحان کیازی معبود آسن خاطر چھ ضروری تمس گژھ ماضی یک حال تو مستقبل کے لباس ون ہسا چھ چینس علمس ٹرسٹ اگر سو ون چھ مے تگ پد کر بوز ون سا سنی سوال جواب کم عدد ہو یم کیم وتھ مت ون سا یم کتیا تعداد کم مذکر کم مؤنث یم مز کتیا چھ مذکر یم مز کتیا چھ مؤنث برل سو ہک نو جواب دت کیا پبو ہت الذی کفر سبو حق کا بکر یعلم ما بین ایدیہم وما خلفہم رب چھ ماضی زان رب چھ حال زان رب چھ مستقبل زان ولا يحيطون بشيء من علمه الا بما شاء یوتا اللہ تعالی انسان اس علم دوت تمس نش چھتی اس سے زیادہ اس کے پاس علم نہیں اور رب سن علم چھ تمام چیزن احاطہ کر انسان اس نش چھتی علم یوتا اللہ تعالی ہن دوت اور بے وشو تو اللہ تعالی سن عظمت کیا ش پرت ایکس علم والس پت چھ بیا علم یعنی اخ نفر چھ لاولی یتن امس کھت چھ بیا علم اللہ تعالی ہن چھ پرت ایکس انسان اس پن پن رگی صلاحیت دس علم لحاظ کا چھ علم اس مز بون کا چھ علم اس مز ہور اور یس ہور چھ تمس کھت تھوت چھ بیا علم ول تمس کھت تھوت چھ بیا علم ول تہ تمام چیزن پٹھ یم سند علم چھ احاطہ کرت سو چھ حضرت رب یعلم ما بین ایدیہم وما خلفہم ولا یحیطون بشیء من علمہ الا بما شاء وسع کرسیہ السماوات والارض رب دپن میانی کرسی ہز وسعت چھ تی زیادہ یہ زمین و آسمان اس پنس گرفتس مز یہ رب سن کرسی ہند معاملہ تو رب سن عرش کوتا بوڑا اس حدیثن اندر چھ چونکہ یہ آمت کی کہ اللہ تعالی سن عرش کوتا بوڑا اس اگر کان یہ ون نہ ہے عرش بوڑ کی رب چھ بوڑا اعوذ باللہ چونکہ یہ سوال ہی غلط امام مالک رحمہ اللہ سن دی فتوہ مطابق چھ یہ بدعت یہ سوال ہی چھ یہ سوال کرنو چھ بدعت کیا زی اشر اللہ تعالی ہن صرف کیفیت چھ مجہول یہ کیفیت چھ اللہ تعالی ہن بیان کرمت ہے رب چھ عرش اس پر مستوی کت پر چھ اللہ تعالی مستوی یہ چھن بیان اومت کرنے کی اور اش مینوں تہ پر تسلیم کر جت پر اللہ تعالی ہن بیان رب چھ عرش اس پر مستوی اش ایمانون اللہ تعالی چھ عرش اس پر مستوی کت پر چھ مستوی عرش تل بوڑ کین رب چھ بوڑ یم سوال کرنی چھ بدعت یمو سوالون چھ گسو بچ اللہ تعالی سن عرش کوتا بوڑ چھ تشن حدیثن اندر اومت بیان کرنے کی مگر یش بیان اومت اکس حدیث اس مز کرنے کی رب سن کرسی کوتا بوڑ چھ یمی حدیث اقرا یش حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی تم فرماون اللہ تعالی سن عرش کوتا بوڑ ہمیں معلوم نہیں لیکن اللہ کی کرسی کتنی بڑی ہے اس کے بارے میں ایک حدیث آئی ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا فرمان نبی صلی اللہ علیہ وسلم فرمو اگر سات زمین تو سات آسمان پھہلاو زمین چھ سات آسمان چھ سات یم چھ تہ درتا گوڑ چھ اکھ آسمان اتھ پیٹھ کن چھ بیاکھ آسمان تم پیٹھ کن چھ بیاکھ آسمان یدے پون چھ اکھ زمین ات بن کن چھ بیاکھ زمین پتہ چھ بیاکھ زمین پتہ چھ بیاکھ زمین اگر سات زمین تو سات آسمان پھہلاو اللہ تعالی سند کرسی مقابل چھ پتہ یمن ستن زمینن تو ستن آسمانن کیا حیثیت چھ اللہ تعالیٰ سند کرسی مقابل شیمن حیثیت مثال کر پیش زنت اکہ بڑ ریگستان اخ بڑ ریگستان یمو ریگستان وشمت تک نظر گھن ختم مگر ریگستان چھ ختم گھن دنیا بوڑ ڈیزرٹ چھ تھار ڈیزرٹ یا ہندوستانس من دا انڈین ڈیزرٹ یہ وارا بوڑ ڈیزرٹ
یمو ریگستانس من سفر آسہ کورمت ریگستانس من انسانس نظر مکلن مگر ریگستان چھ مکلن کی تیوت چھ وسی سے وسی تر ریگستان اخ بوڑ ریگستان اخ ریگستانس من اخ انجی ہنز وج رنگ یت سور اخ رنگ اللہ تعالی سند کرسی مقابل چھ دنیا چ حیثیت یتھ ستن زمین تو ستن آسمان ہن حیثیت چھ ات واج برابر اور یہ سوری ریگستان چھ اللہ تعالی سند کرسی ات کرسی پہ پن قدم مبارک تون حضرت رب رب فرماؤن وسیع کرسی السماوات والارض میانی کرسی ہز وسعت چھو پتہ کیا تمام زمین و آسمان شمین کرسی گیراوس ولا یعودہ حفظہما وہو العلی العظیم کیا اللہ تعالیٰ ہس چھ سوری نظام ڈیل کرنس مز رب بچین کن قسم کی تھکاوٹ گس اللہ تعالیٰ فرماون یہ تمام نظام ڈیل کرنس مز چھن اللہ تعالیٰ ہس کن قسم تھکاوٹ گس ربس پہ چھن یہ گران کی کہ سو کیا ہیک نہیں سوری نظام ڈیل پانے کے اللہ تعالیٰ چھ یم کائنات تمام نظام ڈیل کرن پانے یل اس کاسماس چھ نا پڑن مطلب اس یونیورس پڑن اس پلانٹس پڑن دنیا مز چھ اٹھ پلانٹ چونکہ نو اس من چھ دپن اٹھ چھ چونکہ پلٹو چھ نو مور ایگزسٹ سو چھ من ایگزسٹ پلانٹ گسن دنیا اس من چھ اٹھ پلانٹ حیران چھ انسان گسن یل یت پن سیارس یعنی زمین اس متعلق چھ پڑن یت پلانٹ اس متعلق چھ پڑن زمین چھ دون قسمن ہن حرکت کران بیک وقت نمبر 1 چھ زمین پنس ایکسیسس پٹنا سن اور پنس ایکسیزس پہ زمین روٹیٹ چھ گسن ات چھ ثووہ گھنٹہ لگن اخ چکر کرنس اوئے چھ دوہ تو رات ثووہن گھنٹن پہ مشتمل نہ دفاع ہے شتوہ گھنٹہ تھو یہ دو اٹھوہ گھنٹہ کرو کنسیڈر پگوک دو دوہ کیا چھ ثووہن گھنٹن پہ مشتمل تکیاز یہ زمین چھ روٹیٹ گسن پنس ایکسیزس پہ ثووہن گھنٹن چھ اخ روٹیشن کمپلیٹ کر یتھے پہ چھ بیک وقت یہ زمین آفتابس اندین تی نچن ریولوشن یت ون آفتابس اندین تی زمین نچن بیک وقت روٹیٹ تی گھن بیک وقت آفتابس اندین نچن آفتابس اندین نچنس یت زمینس لگن تر ہت پانچ ہٹ دہ تو شی گھنٹہ اوئے چھ وری مشتمل ترین ہتن پانچ ہٹن دہن پہ پتہ یم شی گھنٹہ ژاران چورن ورین شی شی گھنٹہ یون جمع کرنا پریت چوری وری بعد اخ لیپ ایئر یت مز فیبر وریس کنتر دہ نت فیبروری کنسڈر گھن اٹھوہن دہن مگر یم شی گھنٹہ چورن ورین جمع کرت شت شی بہ شی اردہ شیت ثووہ یہ اخ دہ بنان پریت چوری وری بعد فیبر وریس کنتر کنتر دہ تو وچو رب سند یہ نظام کیا عقل مز حیران گھن رب چھ واقعی قرآن مجید مز فرماون سنریہم آیاتنا فی الآفاق وفی انفسہم حتی یتبین لہم انہ الحق اس ہاو وقتن پا وقتن یمن پنس آفاقس مز نشانی تو تام روزو یم نشانی ہاو لیو تام نیمن پر حق واضح گس حق شیمو چیزو سے واضح گس زمین چو بیق وقت روٹیڈ گس زمین چو بیق وقت آفتابس اندے نچن اور یہ ساری گردش یم دشوئی حرکت چو زمین پنس اکس فکسڈ پاتس مز کرنے تس آربٹ چو وار ین پر اللہ تعالیٰ ہن زمین بنو تن پر چی روٹیشن یہ دے پاٹ کارا تن پہ ریولوشن یہ پاٹ کر زہن تم زمین ون تم جمبش اور یور کر اگر زمین اکہ لٹ جمبش کر یہ سوری نظام گز درہم برہم امکان اور یہ ہنگمگ یہ نظام کی ات پت کن اخ طاقت اخ سو طاقت چھ رب العالمین ربس چھ یہ گران کی یہ نظام چلاو اللہ تعالیٰ گران اور رب سن قدرت وچو تو یت کائنات مجھ پریت کان چیز تخت شائی تھونا آمت یس تمچ اصل جائے اکس فکسڈ پلیس مز پریت کان چیز تھونا آمت انسانی عقل ہیک نہ تصور کرت کہ یہ چیز شبہ نہ یتن یہ شبہ یتن ہے یہ چیز شبہ نہ یتن یہ شبہ یتن انسانی عقل ہیک نہ تصور کرت اللہ تعالی اس پر چھنی گران کی پریت اکس چیز اس چھرا بن اک فکسڈ پلیس دس اکس بستی مز اس نفر اخ یہ اس پنس پانس روشن خیال ون آج تہ سان بستی مز وارہ تم یہ تنقیدی مزاج یم قرآن تیسن تولن سائنس کن اصولن پہ اگرچہ قرآن از ناٹ دا بک آف سائنس اٹس دا بک آف سائنس قرآن چھ سائنسی کتاب کی کہ اس لاگو سائنسی تجربات قرآن پہ کر سائنس چھ بیسڈ آسان دیٹس بیسڈ آن ایکسپیریمنٹڈ آبزرویشن سائنس چھ
experimental observations, but that's based on experimental observation. Quran hekon nais science usulan pet parakhit ke magar varhan jayan chu Quran Majidan science pe discuss kor wa kullun fi falaqin yasbahun Quran chu varhan jayan science ishara che Quran chu psychology varhan jayan discuss kar Quran chu zoology discuss kar bos uska raat ek alim sun bozan aur main gay hairan ki Quran kut pon chu zoology discuss kar Quran chu zoology te discuss kar agar chu Quran chu science is kitab ke ye chu rab ki ayatan is kitab rab se din ahkamatan is kitab رب دپن اس ہاو وقتن ف وقتن آفاتس مزی من نشانی تو تام روزا ہاون یو تام من پر حق واضح گس اللہ تعالی چ پرت ایک چیز اس پن ایک فکسڈ پلیس دس عقل ہک نہ تصور کی مگر یہ چھ کی روشن خیال تیم تیم چھ قران اس تیس سن سائلس اصولن پر پار پد دپن ہے شاید چھ نعوذ باللہ قران چھ من اصولن پر یہ ہز کھرا ثابت سمجھن اخ نفر اوس ام کو ایک دو مولی سبس ات کت پر اعتراض تم سے مولوی صاحب مے باسان اللہ تعالیٰ ہن اس نظام بنوت کن کن جائے چھ نعوذ باللہ ات نظام اس مز خامی یت چیز اس جائے اس دن سچن اللہ تعالیٰ ہن دسمت ام دوسے مے دس اخ مثال امیچ دوم سے اخ مثال چھ ڈون کلش مثال ڈون کلش چون کہ اس اراؤنڈ مطلب ارد گرد چھ ڈون کل اس تری یہ مثال اصل پن فکر دوم سے ڈون کل چھ اخ مثال ڈون کل چھ یود بوڑ قداوار کل مگر اخ ڈون کل چھ میو انجی ٹینڈس امی باوجود نتن سے ہند وند کل کل چھ پننے کمزور سو کلائمبر تک چھ پیون آلریڈی ڈاک کر مگر اتھ چھ دہ دہ کلو میو پانچ پانچ کلو میو اسے مول سن مے باسان اللہ تعالیٰ ہن چھ فکسڈ پلیس دس مز من کی ہند وند شبہ جائے ڈون کلس پہ تکیاز کل تہ اس بوڑ میو تہ اس بوڑ اور اس ڈون چھ شبہ ہند وند کلس کل تہ اس کمزور میو تہ اس کمزور تہ بہرحال گزرو اخ عرص مولوی صاحبن ون امس کہین چونکہ مولوی صاحبن چھ صبرک بان آسن وارا وسی ام ون امس کہین کیا وقت گزرو اک دوش رود پیون بیش واو سخت مولوی صاحب چھ درومت نمازی یا بازر کن چھ درومت ام وچ سڑکی پیٹھ شخص اخ یت کلس اتھ تھوت مولوی صاحب گومس نزدیک مس احسان ہے کیا دلیل تم سے مولوی صاحب یہ ہوئی شخص ام کیا وقت برہ مولوی صاحب اس اعتراض کرمت اتھ پیٹھ اے اللہ تعالی ہن نہ سچن نعوذ باللہ پرت اک چیز اس پن فکسڈ پلیس دس مس کی دوپن سے مولوی صاحب واو گل نا وز بدراوس یپر ڈون کل پیٹھ آو ڈون وسی پیو میں کلس مے حض آو گیور مولوی صاحب دوپس پڑ الحمد للہ تو پیو نا ہند وند کلس پیٹھ انا للہ و انا الیہ اللہ تعالیٰ حسن کائنات کی نظام گران تو پڑھو یہ کاسماس کرو تو ریڈ تو شو الحمد للہ سری پڑھ مت لکھ مت تو وچھو اللہ تعالیٰ سن نظام کوتا پرفیکٹ پرت ایک چیز اس پن نا فکسڈ پلیس ولا یعوده حفظهما وهو العلی یہ نظام چلا ان چھن اللہ تعالی ہس باری گرا آفتاب چھ صبح کھسن اس چھ دوی باسن آفتاب چھ لوسن چھنا بس آفتاب خود صبح یہ چھ مشرق کن کھسن مغرب کن لوسن مگر یلس گور چھ نہ کر اصل چھ آفتاب ہمیشہ روزن یتھے پن یہ چھ زہین لوسن یہ چھ زمین گردش کر گردش کرناون چھ اللہ ین پیڑا ربنی زمین بنا یہ مسلسل گردش اس مسلسل حرکت اس امی علاوہ وشو تو باقی پلانٹ سیم چھ مرکری چھ نیپچون چھ سیٹرن چھ یورینس چھ جوپیٹر چھ تو وشو پرت کا پلانٹ چھ پنس فکسڈ اوربٹ اس یہ کیا چھ اللہ تعالی سن نظام کیا چھ حیرانگی چھ منز جس رب سن نظام وش اور رب سن نظام باری گرا یہ زمین کوتا بڑی چھ ٹوٹل چھ لینڈ کور ٹوٹل زمین اس 30% ٹوٹل لینڈ کور یت پر انسانی زندگی چھ آباد 30% ٹوٹل 70% چھ آب اور یوتا لینڈ کور چھ نا ٹوٹل زمین اس مطلب 30% چھ لینڈ دنیا اس میں چھ پانچ عظیم سمندر تمو من چھ اکھ سمندر پیسیفک اوشن تات پیسیفک اوشن چھ تیوت لینڈ کور تیوتا ایریا چھ پیسیفک اوشن یوتا سوری لینڈ یہ چھ اکھ سمندر رب سن پتہ وچھو تو آسمانی مطلب باقی میٹرز وغیرہ یم زن چھ آسمان اس میں زمین کھود بڑ شہر تارا اللہ تعالیٰ کت پہ نظام پکنا ربس پہ چھ نظام گرا دعوی اس اخ ات دعوہ دس اللہ تعالیٰ نو دلیل دعوی چھ کہ الہ چھ صرف کس رب العالمین معبود چھ صرف رب العالمین اللہ تعالیٰ دین بوزن پتہ عمل کرن توفیق اللہ تعالیٰ تھین تو سارنی سلام اس تھین سلام اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین والمسلمات.